ناظرين پنگريو لڳ آئلپور شاخ جي پڇڙي جا آبادگارن مطالبن جي مڃتا لاء سراپا احتجاج بڻيل آهن ان حوالي سان ڏسو ٿا گل محمد ويڙهو جي هي رپورٽ. پنگريو لڳ آئلپور شاخ جي پڇڙي جي آبادگارن آئلپور شاخ کي ڇويهين آر ڊي تي ختم ڪرڻ ۽ هڪ بااثر زميندار کان ايريگيشن آفيسرن پاران ڳري رشوت عيوض ڇهه ايل واٽر ڪورس کي ڪوٽڙي براچي جي شادي سمال واهه مان ڪڍي آئلپور شاخ ۾ ابتو وهائڻ خلاف آبادگارن پنگريو شهر جي شادي سمال واهه جي موري تي بک هڙتالي ڪئمپ قائم ڪئي آهي. ان موقعي تي احتجاج تي ويٺل آبادگارن مهراڻ ٽي وي سان ڳالهائيندي چيو ته. پور شاخ جي ٽيل جا آبادگار آهيون اسان جي اسان کي پاڻي ڏنو وڃي اسان وس وارن کي اپيل ٿا ڪيون ته هي اسان جي احتجاجي ڪئمپ کي چوٿون ڏينهن آهي ليڪن ڪير به اسان وٽ هلي ڪونه آيو آهي اسان سان انصاف ڪيو وڃي اسان مير غلام علي ٽالپر صاحب ۽ ٻين کي اپيل ٿا ڪريون ته مهرباني ڪري اسان سان انصاف ڪيو وڃي. ڪئمپ لڳايو ويٺا آهيون هتي پر اڄ ڏينهن تائين اسان کي ڪنهن به ناهي پڇيو ته توهان جو ڪهڙو حال آهي اسان کي ماريون ڪٽيون ايف I آرون ڪرايون سامان ته ڦرايون اهو ته اسان جو ڪونه ٿو ملي اسان کي واپس پر اڄ ڏينهن تائين هنن جيڪو آهي سو ڪو به نوٽيس ناهي ورتو اسان جو پاڻي جيڪو آهي ايلپور شاخ جو بند ڪري ابتو پاڻي وهايو پيو وڃي هڪڙي ماڻهو جي ڪري 50 ماڻهن کي جيڪو بيروزگار ڪيو پيو وڃي خدا را ڇا چيف جسٽس صاحب توهان کي نظر ڪونه ٿيو اچي ته هي غريب آبادگار ويٺا آهن ڇا وزير اعليٰ سنڌ صاحب توهان کي نظر ڪونه ٿو اچي يا توهان جيڪي ايم پي ايم اين آهن انهن کي نظر ڪونه ٿو اچي هي خدا را اسان جي داد رسي ڪريو اسان سان انصاف ڪيو. آبادگار غريب ستايل ۽ ڀوتارن جا ماريل ۽ آخري اسٽيج آهي هتي جيڪو اسان بک هڙتال ڪئمپ اچي لڳائي آهي وقت حاڪمن کي اسان اپليڪيشنون ڏنيون سين ۽ ڪامورا سڀ پئسن تي وڪاميل آهن ۽ قانون سڄو پئسن وٽ گوڏا کوڙيو پيل آهي هڪ بااثر زميندار وٽ اسان غريبن سان ظلم آهي اسان جي ڪير ٻڌڻ وارو ڪونهي اسان تي ڪيتريون ئي ڪوڙيون ايف I آرون هڪ بااثر زميندار ڪرائي پيو ۽ جيڪو ايس ڊي او آهي ذوالفقار لاشاري اهو به هڪ بااثر زميندار جي در تي گوڏا کوڙيو سڄو ڏينهن اتي هنڍيون چٽڻ ۾ پورو آهي اسان سان ظلم آهي اسان سان انصاف ڪيو عرض ٿو ڪريان وزير اعليٰ سنڌ کي ته هي هن ڀوتار ۽ هن ڀوتاري ايس ڊي کي هن ڀوتاري ايڪشن ڪاميٽي کي هٽائي اسان سان انصاف ڪيو وڃي. انصاف جي انتظار ۾ ويٺا آهن پر انهن وٽ ڪير به سياسي سماجي اڳواڻ نه پهتو آهي نه ڪير لڙي آيو آهي M P A M N A جيڪي آهن سي انهن کي اسان ووٽ ڏئي چونڊي موڪليو آهي اسيمبلين ۾ هو به خاموش آهن هي انهن جا ووٽر آهن انهن تي به پنهنجو رحم جي نظر ڪئي وڃي ۽ ٽي اليڪشن ڪاميٽي جيڪو انهن جو سامان ضبط ڪري رکيو آهي موبائلون آهن پئسا آهن موٽر سائيڪل آهن اهي انهن کي واپس ڏنا وڃن انهن جو آبپاشي عملدارن کي گهرجي ته آئلپور شاخ کي پوڇڙي تائين پاڻي ڏنو وڃي ۽ غير قانوني ابتو وهندڙ ڇهه ايل واٽر ڪورس کي بند ڪيو وڃي جيئن سوين ايڪڙ زمين آباد ٿي سگهي. ڪئميرا مين آصف علي ويڙهو سان گڏ Gul Muhammad Wehro Mehran T V news.